جغلان قربان سلام، شیمی جان بلا می سر. آزی رشتی‌ام، باموم از تجربیات خودم در درست کردن غذاهای اصیل گیلانی و مازندرانی با شما به اشتراک بنم. امروز ایتأ خورشت شیوید باقلای اصیل مازندرانی داریم. جغلان قبل از هر چیز تا آخر ویدیو مره همراهی بکنید، مره از شیمی لایک و کامنت و سابسکرایب بی‌نصیب نکنید. ان خورشت شیوید باقلای مازندرانی نیاز به 1 کیلو باقلای مازندرانی تر و تازه داریم که باید بینیشینیم و با حوصله قشنگ پاکه کنیم. هم تنیم انه دانه‌انه دو لپه‌ای پاکه کنیم، هم چهار لپه‌ای، حالا هر جور که شیمی سلیقه‌یه. ا خورشت شیوید باقلا از زمان قاجار گیلان و مازندران جا مرسوم بو. طعم ا خورشت شمره نگم که جغلان دهن میان مثل باقلا پلا با مرغه. همیشه که نیبیده باقلا پلا چکونیم، ای بارم خورشت باقلا مازندرانیه چکونید. بزنید بر بدن بیدینید که چی چیزی به. ناصرالدین شاه فصل بهار که بوستی خو آشپز دستور دیی که تر باقلا و تر سیر و تر شیوید امره ایتأ خورشت شیوید باقلای مازندرانی انره چکوند. الان که ان باقلانه پاکه کودیم، نیاز داریم به چند تا تیکه مرغ یا گوشت. شما تنید از گوشت گوسفندی هم استفاده بکنید. من ا خورشت جا از گوشت مرغ استفاده بکودم. بعد از اینکه باقلانه همه پاکه کودیم کنار نیم، رسیم به ان چند تا تیکه مرغ. مرغ هر جوری که دوست دارید تیکه تیکه بکنید. جغلان شما تنید مخلوطی از ران و سینه‌ی مرغ استفاده بکنید. ا خورشت میان نیاز داریم به چند تا حبه تر سیر. ای بنه پیازم نیاز به. باید حتما از شوید تر استفاده بکنید. شوید خشکم به، اما شوید تر خوشرنگتر و خوشمزه‌تر دره. مرغانه که اتو چند تا تیکه بوکودیم، باید قبل از هر چیز مرغ پیاز جا جغلان قشنگ تفت بدید. بعداً ایزه آب دوکنید، اجازه بدید تا مرغ بپزه. در آخرای پخت مرغ باید اما از مواد باقلایی که آماده کنیم به ان خورش اضافه کنیم. جغلان گفتن ره گیلان و مازندران از باقلا خیلی غذاها چکوند. باقلا قاتق مازندرانی چکوند، گل در چمن یا خشکابیج چکوند، باقلا پلا چکوند، خورش شیوید باقلا چکوند، باقلا پخته چکوند که بازاران جا معمولاً تمام شهران میان مرسوم باقلا پخته. حالا ای بنه پیاز داریم که ان پیاز باید قشنگ با حوصله نگینی بزنیم. اگر شما دوست دارید تنید پیاز رنده هم بکنید. من پیاز نگینی بزم. لطفاً کامنتان جا مره بینویسید که از کو شهر یا کشور می ویدیوانه تماشا کنید. مره خیلی مهمه که بدانم شما علاقه دارید به غذاهای گیلانی یا نه. اگر هم شیمی غذاهان گیلانی چکونید، لطفاً اون ویدیوی بگیرید و مره روانه کنید. یا اگر شما از روش خاصی برای درست کردن ا شیوید باقلا استفاده بکنید، مره کامنت بکنید که من هم حتماً از شیمی تجربیات استفاده بکنم. پیازهای نگینی شده‌ی خکاره جا دوکنید. اجازه بدید تا پیاز چند دقیقه تف بخوره و از خامی در بیه. بهتره که برای خورش از پیاز زرد استفاده بکنید. پیاز قرمز و سفید مناسب خورش نیه. بعد از اینکه پیاز از خامی در بمو، ایزه زردچوبه زنیم بهش. ایزه روغن امره واویجدیم تا نرم به. بعداً مرغ پیاز جا دوکنیم تا مزه‌ی پیاز به خورد امی مرغ بشه. تا زمانی که هر دو تا طرف مرغ قشنگ واویج بخوره پیاز امره، ا کاره تکرار کنیم. چند بار مرغ ارو ارو بکنید. تا مزهٔ پیاز به خورد مرغ بشه. جغلان، حتماً باید از آب جوشیده استفاده بکنیم. الان در ان مرحله مرغ ایزه نمک و زرچوبه زنیم و مزه‌دار کنیم. ا خورشت اصیل مازندرانی حتماً از رب انار یا رب آلوچه استفاده کند برای مزه‌دار کردنش. حالا شما تنید از آب لیمو یا آب نارنج، اگر رب انار در دسترس ندارید، استفاده بکنید. گوشت گوسفندی امرأ خیلی ان خورش خوشمزه به. جغلان، گیلان غذاهای متنوع زیادی داره. چرا باید همش ایشی اوشی بکنید، از خوردن ان همه غذاهای گیلانی لذت نبرید؟ به نظرم برای یک بار هم امتحان کردن بد نیه. اگر غذایی که نخوردید، برای یک بار هم که بوسته امتحان بکنید. من وقتی اولین بار ان خورشت شوید باقلای چکودم، می پسر بوگفتی که مامان، چقدر مزهٔ باقلا پلا با مرغ ده. بوگفتم پسر جان، خوبه که آدم غذاهای گیلانیه برای یک بارم که بوسته امتحان بکنه و از خوردنش لذت ببره. همش کنی به باقلا پلا با مرغ بخوری، زرشک پلا با مرغ بخوری. خب از باقلا استفاده‌های دیگرم تنیم بکنیم. بعد از اینکه مرغ ایتا طرف پیاز امرأ قشنگ واویج بخورده، وگردنیم تا مرغ او طرفم طعم و عطر پیاز به خودش بگیره و واویج بخوره. شما تنید کمی زعفران هم بهش اضافه بکنید. من فقط از زرچوبه و نمک استفاده بوکودم، چون طعم زعفران غالب به. من خوایم از رب انار ترش استفاده بکنم که طعمی بی‌نظیر به ان خورش ده. بعد از اینکه هر دو تا طرف مرغ قشنگ واویج بخورده، آب جوشیده بهش اضافه کنیم. 45 دقیقه با شعلهٔ ملایم انه دره نیم تا مرغ ایته ریز ریز خوره جوش بخوره و بپزه. در ان فاصله باقلایی کی پاک کودیم و بشستیم و آماده کودیم، ایتا خکاره جا دوکونیم، ایزه روغن امرأ قشنگ واویج دیهیم. باقلای جغلان باید قشنگ روغن امرأ واویج بدید، چون وقتی که خورش میان دوکونید، باقلا بافت از هم متلاشی نبه. سه چهار تا حبه تر سیرم رنده کنیم. باقلا امرأ واویج دیم تا عطر سیر آزاد به. بعد از اینکه باقلا و سیر قشنگ با همدیگر واویج بدهیم، ایتا دسته تر شیوید داشتیم که اونم باید پاک کنیم و بشوریم و ریز ریز خورده کنیم. بعد از اینکه تر شیوید قشنگ ریز خورده کودیم، به باقلا و سیر اضافه کنیم. قشنگ با همدیگر واویج دیم تا عطر شیوید و سیر قشنگ در بیه. ایزه زرچوبه و نمکم بهش زنیم. شما تنید اگه شیوید تر در دسترس ندارید، از شیوید خشک هم استفاده بکنید، اما با شیوید تر یک عطر بوی دیگه‌ای داره. من معمولاً می باقلان امرأ از شوید تر استفاده کنم. هم گل در چمن خوایم چکنم و هم باقلا قاتق. الان برای ان خورشم از شوید تر استفاده بوکودم. من همیشه شوید تر فریزر جا آماده دارم. بعد از اینکه به ان مرحله برسه، باقلا و سیر و شوید قشنگ با همدیگر واویج بخورده، به مرغ در حال پخت اضافه کنیم. جغلان بعضیان به ان شوید باقلا مرغانه هم اضافه کند، مثل همون دستور گل در چمن یا خوشکابیج. اما من دوست نداشتیم که مرغانه بداره. بازم به شیمی ذائقه بستگی داره، اگر دوست دارید تنید بهش مرغانه هم بزنید. 2 تا قاشق رب انار ترش یا ملس هم در ان مرحله به شوید باقلا اضافه کنیم. نیم ساعت زمان دیم تا باقلا هم بپزه. تا امی خورشت شوید باقلا آماده به، تربچه داشتیم پاکه کودم. تا امی برنجم آماده به، امی خورشم آماده به. شمره نوستنه ننید که عجیب چیزی بوسو امی خورشت شوید باقلا. امیدوارم که شما هم چکنید و از خوردنش در کنار خانواده لذت ببرید. خورشت شوید باقلای حتما در کنار تربچه و ماست بورانی سرو بکنید. از اینکه تا آخر ویدیو مره همراهی بکودید از شما ممنونم. شیمی جان بلا می سر.